ہشک ءِ بستار۔ یک جاگہے یک اشترے اوشتاتگ ات و آئی ءِ مہار بنا کپتگ ات۔ یک مشکے ءَ اشتر ءِ مہار دپا کت و کشت۔ اشتر روگا لگت۔ مشکا وتی دلا گوشت کہ من مزنیں شہزورے آں کہ منی مہار ءِ کشگا گوں اشتر منی پشتا آہگا انت۔ وہدے اشتر ءَ مشک ءِ اے حرکت دیست، تہ آئی ءَ را گیشتر بیوقوف جوڑ کنگ ءِ ہاترا وتارا آئی ءِ تابعدارے جوڑ کت۔ مشک ءَ اشتر ءِ مہار مور دپا کت و گوں غرور ءَ دیما روان بوت۔ پشتا اشتر چو تابعداریں گلام ءَ آہان بوت۔ مشک وتی دل ءِ تہا گوشگا ات کہ مرچی من زاناں کہ من کئے آں و منی توکا اینچو جان و قوت ہست کہ اشتر ہم پہ منی رندگیری ءَ کنگا مجبور انت۔ اشتر وتی دل ءِ تہا گوشگا ات کہ احمق، پرواہ نیست، اے چشیں گپے نہ انت۔ کمو دیر ءَ رند تو وتی بستار ءَ زان ئے کہ تو چی چیزے ئے۔ دوئیں ہمے وڑا روگا اتنت کہ راہ ءَ یک کورے دپا کپت۔ نوں رہبریں مشک ءِ ہوش گار بوت و پکر و بیچارا لگت کہ تاں اے وہدا من اے مزنیں بالادیں اشتر ءِ رہبری کتگ و منا پہر بوتگ کہ یک بلاہیں اشترے منی تابعدارے، بلے نوں من آپ ءِ تہا آئی ءِ چون رہبری ءَ بکناں؟ ہمے جیڑگ ءِ تہا مشک کور ءِ کرا اتک و اوشتات۔ اشترا جست کت، ہاں باریں چیا حیران ئے و جیڑگا ئے؟ پہ مردی کور ءِ تہا مان دے، کجام پکر و حیال تہا اوژناگا ئے؟ کمو وتی مردی و دلداری ءِ جوہرا پیش بدار۔ تو منی رہبر و پیشوک ئے، دور کن کور ءِ تہا۔ بلے تئی 14 تبک روژنا بنت۔ مشکا گوں لرزوکیں توارا پسہ دات، من آ کور ءِ تہا شت کناں؟ کور سک جہل انت۔ اشترا گوشت، شریں، باریں من وتی چاراں کہ آپ چنچو باریں جہلیں، من تہا مان دیان و چارانی۔ گوں اے گوشگا اشترا کور ءِ تہا مان دات و گوشگا لگت کہ ہو منی رہبر، کور ءِ آپ و کونڈی بیت، انچو آپ ءَ ترسے؟ او منی پیشوک و رہبر، اے وڑا راہا تاب مدے۔ تچکا تچک آپا مان بدے و منی رہبریا بکن۔ ترا وتی رہبری ءِ سرا پہر و ناز ات۔ مشکا گوشت کہ واجہ، منی کونڈ و تئی کونڈانی تہا باز پرک است۔ تو منا آپ ءِ تہا گرک کنگ لوٹ ئے؟ آ آپ کہ تئی کونڈے منی سرا چہ 100 گز برزتر انت۔ مشکا وہدے وتی بستار معلوم بوت تہ گوشگا لگ، واجہ، من وتی کتگینانی سرا شرمندگاں۔ منا پہل کن۔ آؤکیں وہدا من چوشیں مزن مردی نہ کناں و اے وڑیں ہیال ہم دلا نیاراں۔ ہدا ءِ واستا من چرے ہترناکیں کورا بگوازین۔ اشتر زہر گپت و گوشت کہ بچار، آؤکیں وہدا چوشیں غرور مکن۔ وت دلا مزن مبو، وتی وڑیں مشکانی تہا چوشیں نوائی بکن۔ وتی بستارا پجا بیار، چہ وت مسترینانی دیما چوشیں ٹرت ءُ ٹارت مکن۔ ہمینچو تئی چادر انت، ہمینچکا وتی پاداں تچک بکن۔ مشک ءِ توبہ و شرمندگی ءِ سرا اشترا رحم اتک، آئی ءَ بزگ بوت و گوشتی کہ بیا منی کوانڈگ ءِ سرا سوار بو، تئی وڑیں سداں مشک من وتی پشت ءِ سرا کناں کہ چہ کور ءِ آپا ڈن گوازینت کناں۔ کتاب چکاس، سعدی و رومی ءِ حکایتانی رجانک، رجانکار ابراہیم عابد، چاپ ءِ سال 2003، شنگکار ملا فاضل اکیڈمی، تربت کیچ۔ History maker Balochi.